ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندا سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 7-ئاينىڭ 21-كۈنى، ۋەتەندىشىم. ۋەزىيەت توغرىسىدىن گەپ قىلىدىغان بولساق، نۆۋەتتە ئاۋام پالاتاسى باشلىقى نەنسى پېلوسى خانىمنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشى ۋە ياكى قىلماسلىقى توغرىسىدىكى پىكىرلەر ۋە سۆھبەت بايانلىرى پۈتۈن ئالەمنى بىر ئالدى دېسە بولىدۇ. مەن تۈنۈگۈن دېگەن ئىدىم، ھازىر جۇڭگو كومپارتىيەسى نۆلدىن تۆۋەن 40 گرادۇسلۇق سوغۇقتا توڭلاشقا باشلىدى. جۇڭگو كومپارتىيەسى نۆلدىن تۆۋەن 60 گرادۇسلۇق سوغۇقتا تىترەشكە باشلىدى دېدىم، ۋەتەندىشىم. بۇ تېخى ئاياغلاشقىنى يوق. بۈگۈن شۇنىڭغا مۇناسىۋەتلىك لېكسىيەلەر بىلەن ۋەتەنداشلارنى تەمىنلەيمىز ھەم ئاخىرىدا ۋەتەنداشلار بىلەن بىللە ۋەزىيەت ۋە مۇھاكىمە توغرىسىدا توختىلىمىز، ۋەتەندىشىم. پرېزىدېنت، ماۋزۇ مۇنداق. پرېزىدېنت جو بايدېن 10 كۈن ئىچىدە شى جىنپىڭ بىلەن تېلېفون سۆھبىتى ئۆتكۈزىمەن دەپ كۆرسەتتى. بۇ، ئەلۋەتتە، جىددىي ماۋزۇ ۋە پىكىردۇر. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 20-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پرېزىدېنتى جو بايدېن مۇنداق كۆرسەتتى: 10 كۈن ئىچىدە جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن تېلېفوندا سۆزلىشىمەن. تاشقىرى دۇنيا بۇ ئىككى نەپەر دۆلەت رەھبەرلىرىنىڭ سۆھبەت ماۋزۇسى تاموژنا بېجى، تەيۋەن مەسىلىسى، رۇسىيە ئۇكرائىنا مەسىلىسى قاتارلىق مەسىلىلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ، دەپ قارىدى. مۇخبىر ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسىنىڭ تەيۋەننى زىيارەت قىلىش توغرىسىدا سوئال قويغاندا، پرېزىدېنت جو بايدېن مۇنداق جاۋاب بەردى: نەنسى پېلوسىنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشى توغرىسىدا كونكرېت ئىشلاردىن مېنىڭ خەۋىرىم يوق. لېكىن ئامېرىكا ھەربىي تەرەپ مۇشۇ پەيتتە تەيۋەننى زىيارەت قىلىش تازا توغرا ئىدىيە ئەمەس، دەۋاتىدۇ. ھەپتىنىڭ 3-كۈنى، يەنى 7-ئاينىڭ 20-كۈنى پرېزىدېنت جو بايدېن مەرىلەند شتاتىدا خىزمەتلەرنى كۆزدىن كەچۈرۈۋاتقاندا، 10 كۈن ئىچىدە رەئىس شى جىنپىڭ بىلەن تېلېفون سۆھبىتى ئۆتكۈزىدىغانلىقىنى كۆرسەتتى. ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمىغان ئاقساراينىڭ بىر نەپەر ئەمەلدارى بلۇمبېرگ ئاگېنتلىقىغا مۇنداق كۆرسەتتى: ئەگەر پرېزىدېنت جو بايدېن رەئىس شى جىنپىڭ بىلەن تېلېفون سۆھبىتى ئۆتكۈزىدىغان بولسا، سۆزلىشىدىغان مەسىلىلەر ئىككى تەرەپ مۇناسىۋىتى، رايون خاراكتېرلىك مەسىلىلەر ۋە يەر شارى خاراكتېرلىك مەسىلىلەر بويىچە سۆھبەت ئۆتكۈزىدۇ. سودا ۋە تاموژنا بېجى مەسىلىلىرى توغرىسىدا سۆزلەشمەيدۇ. دېمەك، سۆھبەتنىڭ قانچىلىك جىددىي ئىكەنلىكىنى مۇشۇ ئاخىرقى ئىككى جۈملىدىن كۆرۈۋېلىڭ، ۋەتەنداش. ياۋروپا ئىتتىپاقى مۇئاۋىن پارلامېنت باشلىقى نىكولا بېر ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، 7-ئاينىڭ 19-كۈنى، يەنى تەيۋەننى زىيارەت قىلغاندا مۇنداق دېدى: 2-ئاينىڭ 24-كۈنى ئاسىيادا قايتا، 2-ئاينىڭ 24-كۈنى ئەمدى ئاسىيادا قايتا ئوينالمايدۇ. فرانكفورت دوكلاتى گېزىتى 7-ئاينىڭ 19-كۈنى بېرنىڭ بۇ سۆزىنى ماۋزۇ قىلىپ يازغان بىر پارچە ماقالىسىدا مۇنداق كۆرسەتتى: ياۋروپا ئىتتىپاقىنىڭ مۇئاۋىن پارلامېنت باشلىقى ياۋروپا ئىتتىپاقى بىلەن تەيۋەننىڭ يېقىن ئىتتىپاقىنى ئىلگىرى سۈردى. ئۇ نۆۋەتتە ئىككى نەپەر ئەمەلدار مەۋجۇتلۇقىدىكى تەيۋەندە تۇرۇشلۇق ياۋروپا ئىتتىپاقى ۋاكالەت ئورنىنى دەرىجىسىنى ئۆستۈرۈشنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. شۇنداقلا تەيۋەن بىلەن ياۋروپا ئىتتىپاقى ئوتتۇرىسىدا مەبلەغ سېلىش كېلىشىمى تۈزۈشنى ئىلگىرى سۈردى. ماقالىنىڭ ئەڭ ئاخىرى مۇنداق يېزىلدى: جۇڭگو نىكولا بېرنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشىغا جاۋاب قايتۇردى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەن ياۋروپا ئىتتىپاقىنىڭ يېقىندىن بېرىكى ھەرىكەتلىرىنى ئەيىبلەپ، تەيۋەن مۇستەقىلچىلىرىنى قوللىدى، مەدەت بەردى، دېدى. نىكولا بېر تەيۋەندە يەنە تەيۋەن خەلقىنىڭ كەلگۈسىنى تەيۋەن خەلقى ئۆزى بەلگىلەيدۇ، دېگەن بىر ھەل قىلغۇچ پىكىرنىمۇ ئوتتۇرىغا قويدى، ۋەتەنداش.